بلوچستان کے شہر تربت میں ڈسٹرکٹ والی بال ایسوسی ایشن کیچ کے زیر اہتمام آل بلوچستان مرحوم حاجی میر احمد میموریل والی بال ٹورنامنٹ ڈھنوک کا فائنل میچ ینگ اسٹار ڈھنوک اور ذاکر بلین دشت کے مابین کھیلا گیا، جس میں ینگ اسٹار ڈھنوک نے ذاکر بلین دشت کو شکست دے کر فائنل ٹرافی اپنے نام کر لی۔ اس موقع پر نائب تحصیلدار شیر جان دشتی، والی بال ایسوسی ایشن کیچ کے سابق صدر ظریف رند اور والی بال ایسوسی ایشن کیچ کے صدر اعظم دوست رند، اسپورٹس آفیسر حبیب اللہ دشتی، چائلڈ اسپیشلسٹ ڈاکٹر اقبال بلوچ، انجینئر اکرم بلوچ، کاروباری شخصیت جام دشتی اور دیگر موجود تھے۔ میچ کے بعد ظریف رند، اعظم دوست رند، حبیب اللہ دشتی اور میچ کے مہمان خصوصی صوبائی مشیر پی ایچ ای لالا رشید دشتی نے ہمارے نمائندے سے گفتگو کرتے ہوئے کہا۔ بچا زندگیں مردم ہر وقت اچھیں کار کناں و ادے نوجوانانی حوصلہ افزائی واسطہ صاحب حیثیت مردم بایدگیں وڑیں کار بکناں۔ پرچا کہ مئے گو شمئے علاقہاں ہر وقت ہم ہمے گپا جنیں کہ مئے گو شمئے علاقہ یک عذابے کپتا منشیات ء، بلکیں نوجوان ہمے کار ء پدا چہ آ دومی سلیں کارا چہ دور بہ بنت۔ و ما امید کناں کہ ادے صاحب حیثیت مردم درساں چہ گزارش کناں کہ ہر وقت چوشیں پروگرام بکناں تو ورناہاناں لیب و گوازی ء گوں مصروف بکناں و ہرچی کہ مئے تاوانے بھی ما ہم کنیں گو انشاءاللہ۔ اے یک قربانی ء سر، اے قربانی ء ایشان توکا اے انچیں چیزاں نا، اے علاقہ ء توکا واسطہ باز شری ایکٹیویٹیز آں، ہیلتھی ایکٹیویٹیز آں، علاقہ ء واسطہ، و علاقہ ء اسپورٹس مین واسطہ، و علاقہ ء مخلوق ء واسطہ، انٹرٹینمنٹ ء واسطہ، ادا مخلوق ء بیگا چا نشتہ چو رش ء کش ء، باز شریں چیزاں۔ مان درستاں ساری سلام پیش کی اے آرگنائزر کمیٹی ء را۔ مئے مول و مراد والی بال ء دیما برگ ایں۔ ما انو آل بلوچستان ٹورنامنٹ کتا کہ اے ٹورنامنٹ توکا مئے کارانا بھی شرکت کتا، مہمان ٹیم ء پنجگور ء بھی شرکت کتا۔ انشاءاللہ عنقریب ما اے ٹورنامنٹ آنی سلسلہ میں جاری بھی و چدا دیمترا ہم ما چی ایونٹ کنیں انشاءاللہ۔ کہ مئے ایونٹ باز ارادہ استی، ما انشاءاللہ ڈسٹرکٹ کیچا چی کنیں، ایشا چی پیسر ما تحصیل تمپا بھی کتا، دشتا بھی کتا، انو بھی ٹورنامنٹ چی بعد مئے ارادہ ایں کہ ما ہمدا تربت سٹی توکا دگہ یک ٹورنامنٹ بکنیں، ایشا چی بعد مئے بالیچہ ارادہ ایں کہ ما اودے یک ٹورنامنٹ بکنیں، تحصیل تمپے توکا۔ مرچی چک شما والی بال ء فائنل میچ ایں اور شما گندے والی بال ء کسے ہر وقت فائنل باں، ٹورنامنٹ باں، یک تماشائی یعنی شریں کراؤڈی کسے شما گندگا کیت ایں۔ انچو کہ ایدگہ اسپورٹ ہستاں، فٹبال ایں، کرکٹ ایں، تو یقیناً آنی مقابلہ ما کوشش کتا، جہد کتا، انچو واجہ شیر جان دشتی صاحب ایں، اعظم دوست ایں یا من بوتگاں۔ مئے کوشش ہمے بوتا کہ مئے بلوچی کوہنیں لیبے ما کسے شے زندگ بکنیں۔ تو الحمدللہ ما حدے تک کامیاب بوتگیں۔ جبکہ کیچ میں والی بال کے فروغ میں تماشائیوں نے والی بال ایسوسی ایشن کے صدر اعظم دوست رند کے کردار کو سراہا۔ مزید دلچسپ معلومات اور خبروں سے آگاہ ہونے کے لیے گدروشیا پوائنٹ فیس بک پیج، انسٹاگرام، ٹویٹر کو فالو اور یوٹیوب چینل کو سبسکرائب کریں۔ بیل آئیکن بٹن دبانا نہ بھولیں۔